ہمے بیڑی من کشنی انگا منی موڈ پورا نبی۔ ترا کلام بگی کہ چوکی تو چی کنگائے؟ تو چرس کشگائے، چی کنگائے؟ او تی گوانڈلو چوک دزمازے گشتا نماز مسیتا۔ البے، آ منی چوکاں ما تربیت داتگاں، آوا نماز روانا۔ بلے تئی تعلیم شدیاں چوک اشیں پوچیں۔ تو تعلیم دانا یہ وڑا بی۔ او ما تعلیم داتگاں نماز رواں، عبادت کنا، ذکر کنا۔ تئی تعلیم شدیاں چوک اشیں۔ وہاں پہ جگانتے میں موڈ ماس بند کو۔ تو نایت میں 400 کامل بکشوں۔ انی آئے گی ٹیم ہے۔ او من چوک شتاں عبادت کنا، نماز کنا، بلے۔ ما چو رسمو یوں، تو من تربیت داتا۔ بلے بند وتی وڑی کنی۔ پادا شری کار کتگاں تا پادا۔ پادا برے۔ پادا۔ پادا نشہ کن چوک ود مسیت داشت گو پتیا۔